حضرات محترم، اب بلا تاخیر میں دعوت خطاب دیتا ہوں. خطیب حاضر دل عزیز مقرر شری بیان واز خوش الہام حضرت مولانا قاری عبدالرزاق طاہر صاحب. قاری عبدالرزاق طاہر صاحب. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہ قولی واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم ہر لب پہ ہے گفتگو محمد کھولو کھولو اپنی زبان بھی اسیلہ کھولو ہر لب پہ ہے گفتگو محمد ہر دل میں ہے آرزو محمد دو عالم سے شامل ہیں اسیروں میں ان کے وہ آئے سوئے مشکبو محمد نہ فرشتوں میں دیکھی نہ انسان میں پائی نہ فرشتوں میں دیکھی نہ انسان میں پائی جہاں سے نرالی ہے خوئے محمد برسنے لگی مجھ پہ رحمت خدا کی برسنے لگی مجھ پہ رحمت خدا کی جھوم کر چلا جب میں کوئے محمد صلی اللہ علیہ وسلم یہ دل چاہتا ہے وہ لب چوم لوں میں یہ دل چاہتا ہے وہ لب چوم لوں میں کہ جس لب پہ ہو گفتگو محمد نام محمد سے خوشبو وفا آتی ہے نام محمد سے خوشبو وفا آتی ہے اور گلشن محمد سے امتی امتی کی صدا آتی ہے کاش ہم بھی بیٹھے مکہ اور مدینہ کی گلیوں میں کاش ہم بھی بیٹھے مکہ اور مدینہ کی گلیوں میں یہ حقیقت ہے کہ وہاں جنت سے ہوا آتی ہے کریے شکر اللہ دا ہر ویلے کریے شکر اللہ دا ہر ویلے جن سانو انسان بنا چھڈیا کتے موسیٰ نبی کتے عیسیٰ نبی سانو سونا محمد عطا چھڈیا بڑی شان والا لوگ پیر ساڈا بڑی شان والا لوگ پیر ساڈا جیڑا نبیاں دا بن سردار آیا طاہر کیوں نہ پڑے درود اس تے جیڑا بوہا نبوت دا مار آیا
دن حشر نو کوثر دا بنے والی دن حشر نو کوثر دا بنے والی بوہا جنت دا آقا کھلاونا اے توجہ باد دن حشر نو کوثر دا بنے والی بوہا جنت دا آقا کھلاونا اے اور رج رج کے پڑو درود ستے جنہ آقا نال جنت نو جاؤنا اے ہمہ قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ عز اسمہ جل ذکرہ بلا الہ غیرہ دی پاک ذات واسطے خاص ہے بے شمار لا تعداد ان گرد درود و سلام امام الانبیاء حبیب خدا سید الاولین والآخرین امام اعظم قائد اعظم رہبر اعظم محسن اعظم امامنا فی الدنیا و امامنا فی الاخرہ و امامنا فی الجنہ رسول معظم نبی محترم ساری کائنات دے سردار ایمان والے دے دلہ دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تجبہ مقدسہ متخرہ معظم آباد سے خاص ہے محترم سامعین معزز حاضرین اللہ جل جلالہ عز اسمہ دا جس قدر بھی شکر ادا کریے حق ادا نہیں ہو سکتا اس خان کے حقیقی اور منعم حقیقی نے اس گیا گزرے دور دے اندر محبوب پیغمبر دے پاکیزہ نام تے آقا دی عظمت دے حوالے نال اس مقام تے اللہ نے جمع ہون دی سعادت نصیب فرمائیے میری دلی یہ دعا ہے علماء دی حاضری تسا سب احباب دی تشریف آوری اللہ قبول فرمائے اور اس محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی پاکیزہ محفل دی سب کی اللہ پاک میرے اور تیرے حال ترین فرمائے سبن انو اللہ معاف فرمائے اور بالخصوص جنہ ساتھیاں نے آج اس پروگرام دا انعقاد فرمایا اللہ انہ میرے نوجوان ساتھیاں دی محنت نو محبت نو پیار نو ذوق نو شوق نو قبول فرمائے حضرات میرے تو قبل محترم جناب محمد منشا قادری صاحب حفظہ اللہ تعالی جو کہ عظمت مصطفیٰ شان مصطفیٰ دے حوالے نال اللہ دی رحمت نال چڑیاں لا چکے نے اور انشاءاللہ میری مختصر گفتگو تو بعد پھر انہاں دا انشاءاللہ نعتیہ کلام ہوئے گا اور انہاں دے نعتیہ کلام تو بعد میری جماعت دی عظیم خطیب محترم جناب حافظ محمد اقبال قصوری صاحب متعان اللہ بطول حیاتہ انشاءاللہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے پاکیزہ عنوان تے انشاءاللہ انہاں دا بھی خطاب ہوئے گا دعا فرماؤ اللہ کم الحاکمین سبراں دی تشریف آوری نو قبول فرمائے میں بڑے ہی اختصار دے نال قرآن و سنت دی روشنی دے اندر نام مصطفیٰ دے پاکیزہ عنوان تے گفتگو کر کے اجازت چاہواں گا دعا فرماؤ اللہ عبادت سمجھ کے سعادت سمجھ کے نیکی سمجھ کے اللہ کچھ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سن سنا کے میرے سمیت تمام احباب نو پوری زندگی اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے حضرات اس کائنات دے اندر بڑے بڑے اولیاء آئے بڑے بڑے اتقیاء آئے بڑے بڑے اصفیاء آئے اس کائنات دے اندر بڑے بڑے زعماء آئے بڑے بڑے کبارا آئے بڑے بڑے محدثین آئے مفکرین آئے مدرسین آئے مبلغین آئے اس کائنات کے اندر بڑے بڑے آئمہ مجتہدین آئے صحابہ و تابعین آئے ہر ایک دی عزت اپنی جگہ تے احترام اپنی جگہ تے لیکن جو عظمتاں جو عرفاتاں جو بلندیاں جو شان جو مقام اور جو خالق کے کائنات نے مرتبہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نصیب فرمایا ہے وہ کسے دے مقدر نہیں ہویا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی پاک زندگی دا مطالعہ کیتا جائے احادیث دی کتاباں دی برگردانی کیتی جائے آمینہ دے لال دے شب و روز نو پڑھیا جائے کونین دے تاجے دار دے لیل و نہار نو پڑھیا جائے اے بات واضح ہو جائے گی الوگو کعبہ دے رب دی قسمیں اس محبوب پیغمبر دا ذکر کرنا چاہنا اس محبوب پیغمبر دا ذکر خیر ہوئے گا اس محبوب پیغمبر دی عظمت دا تذکرہ تے چرچا ہوئے گا جس میرے پاک نبی دی ذات بھی آلہ میرے آقا دی بات بھی آلہ آقا دی صفات بھی آلہ آمینہ دے لال دی خطابت آلہ نبی دی عبادت آلہ آقا دی سخاوت آلہ نبی دی تجارت آلہ آقا دی فصاحت و بلاغت آلہ نبی دی سلامت و تراوت آلہ آقا دی قرات و تلاوت آلہ میرا ایمان ہے
کعبہ دے رب دی قسمے میرے آقا دی گفتگو آلہ، نبی دی جستجو آلہ، آمینہ دے لال دی ہستی آلہ، آقا دی بستی آلہ، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا الوگو نام بھی آلہ اور آقا دا کام بھی آلہ. سبحان اللہ، آقا دے کام دا کسے دا کام کوئی نہیں، نبی دے نام دا کسے دا نام کوئی نہیں. اللہ کو اکبر کبیرہ. اس آقا دی عظمت دا ذکر خیر میں کرا کوئی کمال نہیں، آقا دی شان و بیان قاری اقبال قصوری صاحب بیان کرن کوئی کمال نہیں، کوئی خطیب بیان کرے کوئی کمال نہیں، منشا قادری صاحب بیان کرن کوئی کمال نہیں، بڑے بڑا بیان کرے کوئی کمال نہیں، کوئی مفکر بیان کرے کوئی کمال نہیں، آقا دی عظمت کوئی مدرس بیان کرے کوئی کمال نہیں، کوئی مجتہد بیان کرے کوئی کمال نہیں، کوئی امام بیان کرے کوئی کمال نہیں، نبی دی عظمت کوئی صحابی بیان کرے کوئی کمال نہیں. کمال اس بات کے اندر ہے شان آمینہ دلال دا بیان رب ذوالجلال دا. سبحان اللہ، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، جناب قاری عبدالرزاق صاحب. اینا دلان دل کوئی نہیں، امام الانبیاء جناب محمد رسول اللہ. اور پچھلا ملا بھی بولو، امام الانبیاء جناب محمد رسول اللہ. چننا چننا میرے نبی نے سچا تے پکا پیار ذرا محبت رو اچھی کیا دے وہ صلی اللہ. او بڑا بخیل بندہ، بڑا کنجوس بندہ ہے جب آقا دی ساتھ کے درود نہیں پڑھتا. میں اپنی محبت میں بات کہنا چاہنا لوگو، میرا ایمان ہے کعبہ رب دی قسمی جڑا آقا دا نام سن کے وہ دی زبان حرکت نہ کرے، نبی دی ساتھ کے درود نہ پڑے، محبت کے پیار نہ ذرانہ پیش نہ کرے، وہ بندہ بخیل ہے، بندہ کنجوس ہے، نہ مراد ہے، ناکام ہے. جڑا آقا دی ذات کے درود پڑھن دا منکر ہے وہ دے جا شیطان تے بےمان کائنات اندر ہی کوئی نہیں. آقا دی ذات کے درود پڑھیا کر، نیک سمجھ کے، سادہ سمجھ کے، ایمان سمجھ کے. اللہ اکبر کبیرہ. امام الانبیاء جناب محمد رسول اللہ، اچھی اچھی طرح، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پاک نام دا ذکر کرنا چاہنا. اللہ اکبر کبیرہ. کیڑا میرا مصطفیٰ. اللہ اکبر کبیرہ. خالق کائنات نے قرآن نازل فرمایا، فرمایا کائنات اندر زندگی گزارنے والو، وما محمد الا رسول، وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. ایک مرتبہ پھر کیا دے، سبحان اللہ. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. کیڑا میرا مصطفیٰ. او دل کر دا صفت کرا او سفیر دی جس دی انگل یار چن پیر دی، او دل کر دا صفت کرا او سفیر دی جس دی انگل یار چن پیر دی. ایڈا نبی سونا سونا تے کمال جے، ایڈا نبی سونا سونا تے کمال جے، دنیا دے وچ جی دی نہیں مثال جے. دنیا دے چن پاوے لکا ہو نہ کھا، ایک پاسے نبی پاک جے کھلو نہ کھا، اور روشنی چنا دی ہووے کٹی ہون نو پہنچنی ہو سکدی نبی دے سن نو. درمیان قد ہے سی نبی پاک دا، مجلسا چ اونچا دور سی سی آپ دا، او سونی دی پہچان ہے سی نبی سردار دی، دوروں ویکھیا صورت سی ٹھاٹھا مار دی. امام محمد رسول اللہ، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پاک نام تو سچ کے جاواں. اللہ اکبر کبیرہ. لوگو توجہ کریو، اج کسے پیر دے گھر بچہ پیدا ہوئے کوئی نام کوئی رکھ جائے، کسے چودھری دے گھر بچہ پیدا ہوئے وقت دا امام نام رکھے، اور لوگو کسے چھوٹے دے گھر بچہ پیدا ہوئے بڑا نام تجدید کرے، کسے بچے دا نام پھپھیاں رکھ دیاں نے، کسے بچے دا نام خالہ رکھ دیاں نے،
کسی بچے دا نام داد کے تجویز کرن، کسی بچے دا نام نان کے تجویز کرن، کسی بچے دا نام کوئی مذہبی پیشوا رکھے، کسی بچے دا نام کاری تحافظ دے عالم رکھے، محاکہ دے نام تو سچ کے جامعات آمینہ دے لال دے نام تے انتخاب کیتا اور شوالے خدا نے انتخاب کیتا ہے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سبحان اللہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام اللہ نے رکھوایا ہے اللہ اکبر کبیرہ اجیش کی مادر اجیش کی مادر وچ آئے پیغمبر کئی بار ستیا ہویا خواب اندر مائی آمینہ نو بتا آیا گیا سی قدرتوں سب کے پڑھایا گیا سی نی بی بی آمنہ تیرے بیٹے جیسا کروڑی نہ لکھی تو نہ اس پیارے دا محمد ہی رکھی صلی اللہ بڑائی پیارا ہے نام محمد بڑائی نیارا ہے نام محمد امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام خالق کائنات نے اپنے قرآن دا حصہ بنا چھڑیا اپنے مقدس کلام دا حصہ بنا چھڑیا اللہ اکبر کبیرہ توجہ کر سونیا ویرا دے آقا دے پاک نام تو سچ کے داواں نبی دے مٹھڑے نام تو سچ کے داواں اللہ اکبر کبیرہ میرے آقا دا نام قرآنی نام ہے بولو آقا دا نام آقا دا نام قرآنی نام ہے اللہ نے نام رکھیا قرآن اندر بیان فرمایا اللہ اکبر کبیر ایک محبت دی بات کرنا چاہنا ایک پیار دی بات کر جاواں ترمذی شریف اندر روایت موجود ہے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے ہیں کائنات اندر زندگی گزارنے والے من کر حرفا من کتاب اللہ من کر حرفا من کتاب اللہ فلہ بہ حسنۃ والحسنۃ بعشر امثالہا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے ہیں لوگو بندہ قرآن دے ایک حرف پڑھے گا قرآن دے ایک حرف تلاوت کرے گا اللہ 10 نیکیاں عطا فرما دیں گے جڑی گل تینوں سمجھانا چاہنا میرے آقا دا نام قرآنی نام ہے سبحان اللہ میرے پاک نبی دے پاک نام دے 5 حروف نے میرے آ سونیا ویرا جڑا میرا بندہ جڑا بندہ آقا دا پیارا نام ایک مرتبہ اپنے زبان چوں ادا کرے گا اللہ 50 نیکیاں عطا فرمائیں گے نہیں سمجھیا نہیں سمجھیا تیری محبت اندر اضافہ کرنا چاہنا میں تیرے پیار اندر اضافہ کرنا چاہنا سبحان اللہ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے ہیں صحیح مسلم اندر روایت موجود ہے سیدنا پیار ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ عرضہ حدیث پاک کے راوی نے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے ہیں کل عمل ابن آدم سبحان اللہ کل عمل ابن آدم یضاعف الحسنۃ بعشر امثالہا الى 700 سیف میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے نبوت والی پاکیزہ سلام کا تکلم فرمایا میرے پاک نبی نے موتی بکھیرے میرے آقا علیہ السلام نے گفتگو کی تھی سبحان اللہ اللہ اکبر کبیرہ کہ کیڑا میرا مصطفیٰ ہے اللہ دے حبیب دی مثال کوئی اللہ دے حبیب دی مثال کوئی نہ آمینہ دے لال جیا جدا جدا ایمان او تے بولے آمینہ دے لال جیا لال کوئی نہ او بولے جدو منہ وچوں موتی رول دا او دی شان وچ اللہ دا قرآن بول دا
اس آقا دی اسما تو سچے جاوا لوگو ویرا سونا ہوئے پہنا تریفہ کر دیا نے امام چنگا ہوئے مقتدی تریف کردہ ہے خطیب چنگا ہوئے سامعین تریف کردے نے گوانڈی چنگا ہوئے گوانڈی تریف کردہ ہے آقا دی اسما تو سچے جاوا نبی دے مقام پر لکھ وار قربان جاوا آقا دی تریف سارا جگ بیان کردہ ہے عرش والا رب بیان کردہ ہے اللہ دے حبیب دی مثال کوئی نہ آمینا دے لال سے لال کوئی نہ او بولے سجموں وچوں موتی رول دا او دی شان وچ اللہ دا قرآن بول دا مدنی جا صاحب کمال کوئی نہ آمینا دے لال سے لال کوئی نہ اللہ اکبر کبیرہ بڑی محبت والا جملہ پیش کرنا چاہنا میرے جملے دی کیما سبحان اللہ گلاب بھی نہیں آپ دے پسینے نال دا گلاب بھی نہیں آپ دے پسینے نال دا کوئی سونا شہر نہیں جے مکے تے مدینے نال دا کوئی سونا شہر نہیں جے مکے تے مدینے نال دا محسن ہزارہ نے محسن ہزارہ نے بلال کوئی نا آمینا دے لال چھے آلال کوئی نا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان دینے کائنات اندر زندگی گزارنے والو جس دن آدم دے اعمال دا بدلہ تے سزا خالق کے نات عطا فرمایا کر دینے کئیوں نے ایک دیاں دس نے کیاں کئیوں نے ایک دیاں بھی نے کیاں کئیوں نے ایک دیاں تی نے کیاں کئیوں نے ایک ایک دیاں ستر نے کیاں میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے کوئی ایسے بھی خوش نصیب ہوں گے جنہ ایمان سے آدھا جنہ محبت سے آدھا جنہ تعلق سے آدھا جنہ الفت سے آدھا عقیدہ سے آدھا اللہ نیکیاں بھی سے آدھا عطا فرما دیں گے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اللہ کئیوں نے سات سات سو نیکیاں عطا فرما دیں گے جڑی گل تینو سمجھانا چاہنا نبی نال محبت کرنے والے آ نبی نال پیار کرنے والے آ میرے آقا دی محفل در تشریف لے آن والے آ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پاک نام ہے آقا دے نام اندر پنج حروف نے تیری میں گل تینو سمجھانا چاہنا میں تیری محبت دا مشتاق ہاں میں تیرے پیار دا مشتاق ہاں آلو گا میرے آقا دا فرمان ہے جنی محبت زیادہ ہوئے گی اونا ثواب بھی زیادہ ہے میں تینو بڑی محبت نوں کہاں گا آقا دا پیارا نام باوضو ہو کے لیا کر ادب نال لیا کر احترام نال لیا کر عبادت سمجھ کے لیا کر آقا دا پاک نام نیکی سمجھ کے لیا کر لوگوں سعادت سمجھ کے لیا کر بابو پیغمبر دا پاک نام باوضو ہو کے نیکی عبادت سعادت سمجھ کے ایک مرتبہ ادا کر دی اللہ 3500 نیکیاں عطا فرما دیں گے اے نام میرے آقا دے نام دی برکت ہے 3500 نیکیاں سبحان اللہ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام قرآنی نام بل آقا دا نام بولو بولو آقا دا نام آمینا دلال دا نام قرآنی نام ہے اللہ اکبر کبیرہ تے اللہ نو کنا پیار ہے اللہ نو کنیا محبت ہے اللہ اکبر کبیرہ توجہ توجہ سونے ویرا سیدنا پیارے آدم علیہ الصلوۃ والسلام دی واریاں آئیں خالق کائنات دا قرآن بولیا فرمایا بسم اللہ الرحمن الرحیم وقلنا يا آدم اسكن أنت وزوجك الجنة وكلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين سیدنا پیار آدم علیہ الصلوۃ والسلام دی واریاں آئیاں خالق کائنات نے اے آدم کہہ کے پکاریا تین کسے نتیجے تے پہنچانا چاہنا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پاک نام دا ذکر کرنا چاہنا سیدنا پیار آدم علیہ الصلوۃ والسلام نو اللہ کم الحاکمین نے اے آدم کہہ کے پکاریا سیدنا پیار نوح نبی دی واریاں آئیاں خالق کائنات دا قرآن بولیا یا نوح حبیب دی
سلام و برکات علیک. سیدنا پیارے موسیٰ نبی دی واریاں آئیاں, خالق کہنا دا قرآن بولیا, یا موسیٰ ان استفیتک علی الناس برسالاتی و بکلامی فخذ ما آتیتک وکن من الشاکرین. سیدنا پیارے زکریہ نبی دی واریاں آئیاں, خالق کائنات نے فرمایا, یا زکریہ انا نبشرک لابن غلام اسمہ یحیی لم نجعل له من قبل سمیا. حضرت یحییٰ نبی دی واریاں آئیاں, فرمایا, یا یحییٰ خذ الکتاب بقوۃ. اللہ اکبر کبیرہ, آقا دے پاک نام دا ذکر کرنا چاہنا, جب میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پاک نام دی واریاں آئیاں, اللہ نے انداز بھی بدل لیا, اللہ نے طریقہ بدل لیا, اللہ نو محبت کنی ہے, اللہ نو پیار کنی ہے. جدے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو بلان دی واریاں آئیاں, آقا نو مخاطب کرن دی واریاں آئیاں, اللہ نے انداز بھی بدل لیا, اللہ نے طریقہ بدل لیا, رنگ ٹنگ بدل لیا. سبحان اللہ, خالق کائنات دا قرآن بولیا, فرمایا, یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم. کتے خال کے کائنات فرما دینا, یا ایہا الرسول بلغ ما انزل الیک من ربک. کتے خال کے کائنات نے فرمایا, یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. نہیں سمجھیا, نہیں سمجھیا, میں محبت دی بات کرنا چاہنا, نبی دے پیارے نام دی بات کرنا چاہنا. سبحان اللہ, کسے خالق کائنات نے سنداد نال بلایا, یا ایھا المزمل, پھر کہہ دے, یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفه او انقص منه قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. ترجمہ ایویں کرنا چاہنا, خوب نامی محمد ہے, خوب نامی محمد ہے اے مومنو, جس میں نکتا بھی رب کو گوارا نہیں. خوب نامی محمد ہے اے مومنو, جس میں نکتا بھی رب کو گوارا نہیں. جو نبی کی محبت سے منہ پھیر لے, دونوں عالم میں اس کا گزارا نہیں. اور دیکھو قرآن میں جا بجا مومنو, دیکھو قرآن میں جا بجا مومنو, کیسے القاب رب نے دیے ہیں انہیں, کبھی طہٰ کہا, کبھی یاسین کہا, کبھی طہٰ کہا, کبھی یاسین کہا, نام لے کر خدا نے پکارا نہیں. نعرہ تکبیر, شان مصطفیٰ, عزم دے مصطفیٰ, قاری عبدالرزاق طاہر صاحب. خوب نامی محمد ہے اے مومنو, جس میں نکتا بھی رب کو گوارا نہیں. جو نبی کی محبت سے منہ پھیر لے, دونوں عالم میں اس کا گزارا نہیں. اللہ اکبر کبیرہ, محبت عبادت کرنا چاہنا, بکر نبی نہ تعلق قائم کرنا چاہنا, چھڑ دے سارے آنو, محبوب پیغمبر دا تابعدار بن جا, محبوب پیغمبر دا مطیع بن جا. کیوں؟ نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے, جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں. جیدہ نبی نال پیار نہیں, اللہ دی قسم, اور جنت حقدار, کہہ دے جنت حقدار.
اللہ سچا پیار نصیب فرمائے. وہ نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے, جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں. کیوں؟ خود خدا نے یہ قرآن میں فرما دیا, جو تمہارا نہیں وہ ہمارا نہیں. اسی کا وہ سبحان اللہ. خود خدا نے یہ قرآن میں فرما دیا, جو تمہارا نہیں وہ ہمارا نہیں. خوب نام محمد, اور بجلی گئی تو سیدھا نہیں گیا. خوب نام محمد ہے اے مومنو, جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں. اللہ اکبر کبیرہ, توجہ کر سونے آل. امام الانبیاء جناب محمد رسول اللہ. اچھی بولو, او پچھلے بھی بولو. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پاک نام دا ذکر کرنا چاہنا, نبی دے پاک نام دا تذکرہ کرنا چاہنا. اللہ اکبر کبیرہ. امام الانبیاء علیہ السلام فرمان دینے, صحیح بخاری شریف اندر روایت موجود ہے, سیدنا پیارے حضرت جبیر بن مطعم, بولو بولو, رضی اللہ تعالی, حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالی عنہ عرض, حدیث پاک دراوی نے, میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے, ان لی اسماء آقا علیہ السلام فرمان دے, لوگوں میرے سونے سونے نام نے. بولو آقا دے, آقا دا نام بھی سونا تے نبی دا کام بھی. ساڈے نام پتہ کیویں دے, جی تسی رکھ دے ککو چنا منا, ہاں جی نام رکھ لے تے ساڈے کماں دا تے پھر اللہ ہی آفت ہے نا. اللہ سونے نام رکھن دی توفیق بخشے تے نانا چودھری صاحب لب کے رکھ دین. بھائی طارق صاحب اکاڑے دی گل ہے, ساڈے ایک دوست پروفیسر عبد الکریم صاحب فوت ہو گئے, اللہ کری رحمت فرمائے. انہوں نے کرنا پہلا بیٹا پیدا ہویا تے نام رکھیا فضل کریم, دوسرا بیٹا پیدا ہویا نام رکھیا نفیس کریم. اللہ نے تیسرے نمبر تے بیٹی دی دیتی, میں کہنے لگا جی نام کی رکھیے, کوئی جوڑ والا ہونا چاہیے, جوڑ والا ہونا چاہیے. میں کہ پھر نام ایس کریم رکھ دیو. نام رکھ لینا مطلب لبے نہ لبے. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان دینے, ان لی اسماء, اور لوگوں میرے سونے سونے نام نے. اللہ اکبر کبیرہ, کس آقا دی بات کرنا چاہنا. او زلفاں پبائیاں رب نے, نہیں سمجھ آئی, زلفاں پبائیاں رب نے, ڈٹیاں ڈٹھائیاں سب نے, بال نانگ کالا پامدا, کوئی نہ بچ کے جامدا, تقدیروں جد کوئی آ گیا, زلفاں نے کنڈل پا لیا, ہن ایتھوں ہی جوگا ہو گیا. جڑ آ گئے نا, ہن ایتھوں ہی جوگا ہو گیا, سب پچھلا کھٹیا کھو گیا, صہیب چھڈ کے روم نو, سلمان فارس شوم نو, بوہے تے بہ گئے ڈٹ کے, دو جگ دی کھٹی کھٹ کے, بلال حبشی آ گیا, اس پیار سینے پا گیا, ہن مارا تے مارا کھاندا, بوہان چھڈ کے جامدا. تکبیر, نعرہ تکبیر, شان مصطفیٰ. بلال حبشی آ گیا, اس پیار سینے پا گیا, ہن مارا تے مارا کھامدار, بوہان چھڈ کے جامدار, اکھاں سرخ تے کالیاں, لکھ لکھ حیاواں والیاں, جویں دو لال ٹہنا بالیاں, یا دو بجلیاں چمکالیاں, ان اکھاں دے وچ اے ندرتا, ویکھن اللہ دی
قدرت میں صدقے نورانی دم دن سبحان اللہ میں صدقے نورانی دم دن موتی ڈبی وچ بندن اندر ہی اندر دم کدے کلیاں دے وانگو چمک دے ہیٹھو پر دوویں پالیاں اس پالن ہار نے پالیاں کیا پالیاں دوویں سج دیاں نوری شعاواں بج دیاں انوی دموتیاں لڑی سی یا بجلی لشکے کھڑی سی جی تھوڑا تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں ان علی اسماء اور لوگ میرے سونے سونے نام نے میرے پیارے پیارے نام نے سبحان اللہ میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں انا محمد میرا نام محمد سونا نام محمد والا سونا نام محمد والا جد مومن منہ لاوے ایک لب دوجے لب دے تائیں لوگ کٹ کٹ جفیاں پاوے جنہیں اعتبار تے کہ محمد جنہیں اعتبار تے کہ محمد آنکھیں تے اسماوے صلی اللہ علیہ وسلم لوگ صفت نہ کیتی جاوے آقا فرماتے ہیں میرا پاک نام محمد محمد دا میں نے تعریف کیتا گیا کی میں نے بولو بولو محمد دا میں نے تعریف کیتا گیا اور لوگوں میں مختصر بات رد کراں کائنات دے چپے چپے تے جدی تعریف کیتی جائے اون محمد آکھیا جاندا ہے بلکہ میں بات ایمان نال کہنا چاہنا لوگوں او تھاں تھاں نہیں جتے سونے محمد دا نام نہیں جس نماز اندر آقا دا ذکر نہیں وہ نماز قبول ہے کہہ دے وہ نماز قبول ہے جس جنازے اندر آقا تو ذکر نہیں وہ جنازہ قبول نہیں جس دعا دے اندر میرے آقا تو ذکر نہیں وہ دعا قبول نہیں بلکہ میں تے کہاں گا جس عبادت اندر آقا دا ذکر نہیں وہ عبادت اللہ دے ہاں قبول ہے انا محمد امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے میرا نام محمد سبحان اللہ توجہ کر سونے ویرا صحیح بخاری شریف اندر روایت موجود ہے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پاک نام نو ان مکے دے کافراں نے بدل کے رکھ چھڑیا میرے آقا دا پاک نام تبدیل کیتا اللہ اکبر کبیرہ محبوب پیغمبر دا نام محمد دی بجائے مسمم نام رکھ چھڑیا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا جدو بھی کو نام لینا ہوندا آقا دا جدو بھی ذکر کرنا ہوندا نبی دی جدو بھی بات کرنی ہوندی بابو پیغمبر دا جدو بھی ذکر خیر ہوندا اے مکے دے کافر مزمم کہہ کے پکار دے نے مزمم نے اے گل کیتی ہے مزمم دی اے بات ہے مزمم دے ساتھیاں دی اے گل ہے اللہ اکبر کبیرہ میں بخاری شریف دے حوالے نال بات کرنا چاہنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ بڑے پریشان نے میرے آقا دے کول آئے کہن لگے سونے نبی آ اینا ظالم نے تہاڈا نام ہی بدل کے رکھ چھڑیا تہاڈا نام تبدیل کر چھڑیا نام ہی چینج کر چھڑیا اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو صحابہ کہندے نے آقا جی تہاڈا نام بدل کے مسمم نام رکھ چھڑیا ہے آقا جی بڑا دکھ پہنچیا بڑا صدمہ پہنچیا اللہ اکبر کبیرہ او 38 چک دے رہن والے 29 چک تو آن والے 30 تو آن والے 87 تو آن والے 88 86 تو آن والے گرد و نواح تو آن والے میں محمد پاک سیرت تو ذکر کرا آقا دے اخلاق کریمہ دی ذکر آقا دے اخلاق کریمہ دے ذکر خیر کرا آلو کا میرے محمد دی سیرت ہے آقا دی سیرت ہے نبی دا مقام ہے نبی دی سوچ ہے نبی دی فہم و فراست ہے اللہ اکبر کبیرہ امام الانبیاء جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم دا انہوں نے نام بدلیا نبی دے ساتھی آئے نبی دے صحابی آئے آقا تہاڈا نام بدلے آئے میں آقا دی فہم فراتو سچ کے سچ کے جاواں آقا دی اللہ ترقی تو سچ کے جاواں نبی دی اللہ سوچ تو سچ کے جاواں پھر آقا نے اے نہیں آکھیا تہاڈی زبان پکی ہے تسی بھی کوئی نام رکھ دیو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے سنیا آقا نے یہ نہیں آکھیا تسی بھی کوئی نام رکھ دیو تسی کیوں نہیں بدلا لیں دے اللہ اکبر کبیرہ توجہ کر سونے ویرا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے سوچ دیتی نظریہ دیتا آقا علیہ السلام فرما دے لوگو یہ بدلے لینا انتقامی کاروائی کرنا میرے محمد دی سیرت آقا دی سیرت محبت کے یوں جس نے دریا بہائے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سر لینے آئے اے بندہ نوازی کی جوہر دکھائے خود کا کے جو اور جواہر لوٹائے پیر ہوئے تھے ایمیں جا حادی ہوئے تھے اس طرح دا رہنما ہوئے تھے ایمیں دا اللہ نبی رہ سچا پیار نصیب فرمائے خود کھا کے چون اور جواہر لٹائے خوشی اپنی اوروں کے غم میں بھلا دی دیا دکھ جنہوں نے انہیں بھی دعا دی امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دے صحابہ کیا تسی جان دے نہیں آقا فرما دے نہیں الا تعجبون سبحان اللہ الا تعجبون میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دے نہیں صحابہ کیا تسی تعجب نہیں کر دے انہاں دی عقل تے افسوس نہیں کر دے خالق کے کائنات نے انہاں کول سوچن دیاں صلاحیتاں ویسے ہی کھولیا اللہ پاک نے عقل تو ویسے ہی انہاں نوں آری کر چھڈیا میرے آقا علیہ السلام فرماندے صحابہ کیف یشرف اللہ انی شتم قریش ولانہم وہم یشتمون مسمما ویلعنون مسمما وانا محمد آقا فرماندے صحابہ کیا تسی تعجب نہیں کردے تسی انہاں دی عقل تے افسوس تے ماتم نہیں کردے ہائے اللہ خالق کائنات نے انہاں دی گالیاں کولو لان تان کولو انہاں دی بکواسات کولو انہاں دی خرافات کولو اللہ نے محمد نو کیویں بچایا اے اے مکے دے کافر گالیاں دیندے نے اے ذکر کردے نے کسے مسمم دا اے نام لیندے نے کسے مسمم دا آقا دا فرمان ہے میں مسمم نہیں اللہ نے میرا نام محمد رکھ چھڑیا ہے سبحان اللہ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں ان لی اسماء میرے سونے سونے نام نے انا محمد لگ دے ستارے مینوں قطرے پسینے دے لگ دے ستارے مینوں قطرے پسینے دے مہک بازار جاندے مکے تے مدینے دے کیڑی خوشبو دا کمال ویکھے آ اچ ہو جے آمینہ دا لال ویکھے آ کسے دا نہ حسن و جمال ویکھے آ کسے دا نہ حسن و جمال ویکھے آ جی ہو جے آمینہ دا لال ویکھے آ اصلا تو لگ کے پھر آ جہان میں دنیا چ دیکھے بڑے اعلی انسان میں کسے دا نہ ای ہو جے آ بال ویکھے آ اج ہو جے آمینہ دا لال ویکھے آ سنگ دل کول آ کے سنگ دل کول آ کے دل ہار بیٹھے ہیں دلوں مجبور ہو کے دل وار بیٹھے ہیں اگ اتے جلدا بلال ویکھے آ اجی ہو جے آمینہ دا لال ویکھے آ بڑے پیار والا جملہ پیش کرنا چاہنا بڑی محبت والی بات کرنا چاہنا سبحان اللہ پوچھ سونے کولو اللہ نے بنایا ہے
پچھ پچھ سونے کولوں اللہ نے بنایا ہے اپنا محبوب اللہ خوب سجایا ہے حضرت حسن دا خیال ویکھیا جی ہو جے آمینا دلال ویکھیا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے انا محمد میرا نام محمد سبحان اللہ میرے آقا دا دوسرا نام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے میرا نام احمد بول آقا دا نام احمد زمانہ سب تو زیادہ اللہ دی تعریف کرنے والا سب تو زیادہ اللہ دی حمد بیان کرنے والا سب تو زیادہ اللہ دی شان بیان کرنے والا اللہ اکبر کبیرہ بلکہ میرا ایمان ہے لوگو میں نبیاں دی میں ولیاں دی بات نہیں کرتا محدثین دی بات نہیں کرتا میں صحابہ دی بات نہیں کرتا میں انبیاء دی بات کرنا چاہنا توجہ کر غلط فہمیت مبتلا نہ رہی میرا ایمان ہے اللہ دے 24,000 نبی ایک پاس ہو جان میرے آقا دی عبادت دا مقابلہ بول بول نبی دی عبادت دا مقابلہ ہو سکدا جڑا اینی اللہ دی عبادت کرے اونوں کہندے نے احمد اونوں کی کہندے نے بولو کی کہندے نے انا احمد میرا نام احمد سبحان اللہ ہوا حامد و محمد ہوا حامد و محمد هو ماجد وممجد هو امجد هو احمد هو ارشد هو مرشد حسنت جميع خصاله صلوا عليه جنہوں آتا وہ تو پڑھ لو حسنت جميع خصاله صلوا عليه وآلہ وہ بشیر بھی وہ نذیر بھی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا وہ بشیر بھی وہ نذیر بھی وہ آپ اپنی نذیر بھی وہ زمین پہ شاہ و امیر بھی وہ فلک پہ عرش مسیر بھی حسنت جمیع خصالی صلو علیہ حسنت جمیع خصالی صلو علیہ وآلہ وہ خلیل بھی وہ کلیم بھی وہ خلیل بھی وہ کلیم بھی وہ وسیم بھی وہ جسیم بھی وہ نسیم بھی وہ رحیم بھی وہ رعوف بھی وہ رحیم بھی حسنت جمیع خصالہ صلو علیہ اسے خود بلا کے خدا ملا اسے خود بلا کے خدا ملا اسے خود بلا کے خدا ملا ان مرتبہ یہ بڑا ملا انہیں کیا دیا انہیں کیا ملا جو دیا دیا سو ملا ملا حسنت جمیع خصالی جی صلو علیہ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے انا احمد میرا نام احمد سبحان اللہ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے وانا الماحی یمدح اللہ بی الکفر اور لوگ میرا نام ہے ماہی ماہی دمانہ مٹان والا ماہی دمانہ ختم کرنے والا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے یمدح اللہ بی الکفر اور لوگ اللہ نے مینوں بھیج کے کفر و شرک دا خاتمہ کر چھڑیا ہے وَأَنَا الْمَاحِ میرے آقا دا نام ہے ماہی ایک ترجمہ کردا پیا سی ماہی دا ماہی کر گیا وعدہ آون ماہی کر گیا وعدہ آون دا نہ آپ آیا نہ پیغام آیا
ایسا روگ لگا میری جندڑی نو نہ موت آئی نہ آرام آیا جے تو نہیں آنا سی محبوب میرے سنیا کل دن سی ہاتھ کسے راہی دے انہیں کہنے نو میں ہو جاندی کہ محبوب میرے دا پیغام آیا میں کہنا نا نا سونے ایویں دی گلاں میں کریا کر اگر میرے آقا وعدے پورے نہیں کرے گا تے کون پورے کرے گا اگر نبی وفا نہیں کرے گا تے کون وفا کرے گا اگر نبی امت دا خیال نہیں رکھے گا تے کون رکھے گا اللہ اکبر کبیرہ توجہ کر سونے یار ترجمہ میں کرنا چاہنا پیار دی بات میں کرنا چاہنا امام الانبیاء جناب محمد رسول اللہ اللہ علیہ وآلہ وسلم فرمان دینے وانا الماہی یمحو اللہ دی الکفر آلوگو میرے آقا دی آمد پہلے آقا دی تشریف آوری دی پہلے ظلم و ستم دا بدار گرم ہے قتل و غارت دا بدار گرم نے جگہ جگہ خالق کائنات دا مقابلہ جاری ہے آمینہ دلا تشریف لے آئے خالق کائنات نے ایسے سمت احسان کیتا جڑے چور سن محافظ بن گئے جڑے ڈاکو سن رہبر بن گئے جڑے لوگ بچیاں دے سن بچیاں دے پاسبان بن گئے آقا تشریف لے آئے جڑے شرابی سن قرآن دے قاری بن گئے آقا تشریف لے آئے بکریاں دے چرواہے بکر دے امام بن گئے جڑے بدو سن اللہ نے کاج بنایا آقا تشریف لے آئے جڑے جہنمی سن اللہ نے جنت دا مالک بنا چھڑیا وَأَنَا الْمَاحِي وَأَنَا الْمَاحِي يَمْحُ اللَّهُ بِيَ الْكُفَرَ امام الانبیاء جناب محمد رسول اللہ لوکی پوجد سن پہ قبرانو میرے آقا دی آمد تو پہلے کی حالت ہے لقد من الله على المؤمنين اذ بعث فيهم رسولا من انفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين لوکی پوجد سن پہ گگرانو کوئی حجرانو کوئی شجرانو او نہ در در دے پجاریانو اک در تے سونا جھکان آیا او کائنات دا سونا امام آیا کائنات دا سونا بول بول کائنات دا سونا امام آیا او بچیاں روندیاں تے کرلاندیاں نو بچیاں روندیاں تے کرلاندیاں نو گڑیاں وچ پورے آ جاندا سی اللہ اکبر کبیرہ بچیاں روندیاں تے کرلاندیاں نو گڑیاں وچ پورے آ جاندا سی او نا بے کس تے مظلوماں لئی بن رحمت دا پیغام آیا کائنات دا سونا امام آیا بولو کائنات دا سونا امام آیا او سونا لب اپنے جدوں کھول دا سی توحید دے موتی رول دا سی والنجم اذا ہوا والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى سونا لب اپنے جدوں کھول دا سی توحید تے موتی رول دا سی جے رب بلاوے بول دا سی جے رب بلاوے بول دا سی او دا بولن رب دا کلام آیا او کائنات دا سونا امام آیا کائنات دا سونا امام آیا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان دینے وَأَنَا الْمَاحِي
یمحو اللہ بی الکفر، اللہ نے مینوں ماہی بنایا، اللہ نے کفر نو ختم کر چھڑیا، خالق کائنات نے میرے ذریعے ظلم و ستم نو ختم کر چھڑیا۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ، توجہ میرے پاس رہے، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں، وعن الحاشر الذی یحشر الناس علی قدمیہ، الگ کل قیامت دا دن ہوئے گا، قیامت دا دن ہوئے گا۔ محبوب پیغمبر علیہ السلام فرماتے ہیں، آدم ربی تو لے کے عیسیٰ علیہ الصلوۃ والسلام تک اور میرے آقا دی امت دے سمیت، میرے آقا علیہ السلام فرماتے ہیں، ساری امتاں محمد قدماں در جمع ہو جان گیاں، کوئی بھی نبی اجے قدم نہ ہلاوے، کوئی بھی نبی اجے قدم نہ ہلاوے، میرا آقا پہلا بہشتانو جاوے۔ اللہ نبی دے نال جنت نصیب فرما دے۔ کوئی بھی نبی اجے قدم نہ ہلاوے، میرا آقا پہلا بہشتاں جاوے، جا کر کے جنت دی کنڈی کھڑکاوے، تدربان جنت دا عرصہ سناوے۔ کیوں دا مینو میرے اللہ نے آرڈر فرمایا، نہ کھولی جنا چر محمد نہ آیا۔ اور اس جنت وچ جانا ہے جی دا دروازہ کھلائے گا، کھڑکائے گا، جنت لے کے جائے گا، آمینہ دا لال جائے گا۔ اللہ اس جنت دی تیاری دی توفیق عطا فرمائے۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں، وما من نبی آدم فمن سواہ الا تحت لوائی، لوگ قیامت دن ہوئے گا، سارے نبی تے انہاں دی امت محمد دے چنڈے تھلے جمع ہون گے، آقا دے چنڈے تھلے۔ بلکہ بخاری شریف اندر روایت حضرت انس بیان کردے نے، محبوب پیغمبر دا فرمان ہے، لوگ آخری باتاں نے، آقا دا فرمان، لوگ کٹے ہو کے آدم کو جان کے جواب مل جائے گا، بابا جی تسی ساڑے باپ ہو، کچھ سفارش کرو، اللہ کچھ آسانیاں پیدا کر دے۔ آدم نبی کہہ رہے پترو، اللہ دی ایک نافرمانی کیتی سی، اج میں شرمندگی محسوس ہو رہی ہے، اگر اللہ نے پوچھ لے تو میں کی جواب دیا۔ اور لوگوں سوچن دی بات ہے، سوچن دی بات ہے، میں آدم نبی دی بات کر رہے ہیں، آدم علیہ السلام دی بات کر رہے ہیں۔ آدم اللہ نے ایک درخت دے پھل تو روکیا سی، لیکن آدم پھل کھا بیٹھے، جو ہویا سو ہویا۔ آج آدم نبی کہہ رہے پتروں میں ڈر لگتا، اللہ نے پوچھ لے تو میں کی جواب دیا گا، اسی انیاں نا فرمانیاں کرنے ہاں، کدی اسی سوچے اگر اللہ نے سنوں پوچھ لے تو اسی کی جواب دیں گے، کئی سوچے ادھر سن کے ادھر کٹ چکنے۔ اللہ کو دعا کرو، اللہ تیاری دی توفیق عطا فرمائے۔ آدم کو جان کے جواب مل جائے گا، نوح نبی کو جان کے جواب مل جائے گا، ابراہیم کو جان کے جواب مل جائے گا، موسیٰ عیسیٰ نبی کو جان کے جواب مل جائے گا، اور لوگوں سارے پاسوں مایوس ہو کے آن گے محمد کریم دے کول آن گے، سبحان اللہ۔ تو میرے آقا فرماتے ہیں، میں اللہ کے سامنے سجدے وچ پہ جاؤں گا، کدے واسطے، کدے واسطے؟ تو امت صحیح نبی دا حیا کردی پئی ہے نا، امت صحیح نبی نے وفا بھی کر دی، ہائے میرے اللہ۔ لوگو میرے محبوب پیغمبر دا فرمان ہے، میں اللہ دے سامنے سجدے تے پہ جاواں گا، لمبا سجدہ کراں گا، اللہ دی تسبیحات بیان کراں گا، تمجیدات بیان کراں گا، تکبیرات بیان کراں گا۔ خالق کائنات فرمان گے، سونے یا نبیا ارفع رأسک سل تعطا وشفا تشفا، آقا سر چک لو، تسی منگی جو میں اللہ دے جاواں گا۔ اور لوگو آقا دی سیرت تو سبق حاصل کرو، نبی دے فرمان تو سبق حاصل کرو، بات ثابت ہوئی ہے، گالے سمجھ آئی، اللہ جدوں بھی مندا ہے سجدیاں وچ ڈگ ڈگ کے مندا ہے، لڈیاں پا کے بھنگڑے پا کے رب مندا، رب جدوں بھی مندا ہے سجدیاں وچ پہ پہ کے مندا ہے، آمینہ دلال منائے گا، سجدے وچ پہ پہ کے رب نو منائے گا۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، اللہ فرمان کے سونیا تسی سر چک لو، تسی منگی تو میں اللہ دے جاواں گا۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمانے نے، اللہ نے وعدہ کیتا ہے محبوبہ، وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، میں اللہ تینوں راضی کر دیواں گا۔ کیویں راضی کیتا ہے؟
اللہ نے امت کی اللہ نے امت کی بخشش کا کیا وعدہ روتے ہوئے جب دیکھا محبوب کو غاروں میں کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں اے بے شوق لوگ بیٹھے نہیں سمجھ آئی آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں جبریل امین بولے سدرا کے مقیم بولے آقا تجھ سانا ہنسی دیکھا لاکھوں میں ہزاروں میں کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں میری محبت کی عالم اے کاش کبوتر رہی اے کاش کبوتر رہی ہم بن کے رہے ہوتے اس گنبد خضرا کے پر نور میناروں میں امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان دینے وانا العاقب اللذی لیس بعدہ نبی شن آلوگو اللہ کم الحاکمین نے میرے صاحب کو پیچھے پیچھے آ میرے بعد کو نبی نہیں آئے گا میرے بعد کو رسول نہیں آئے گا میرے بعد پیغمبر نہیں آئے گا اللہ اکبر کبیرہ آلوگو دارمین دروات موجود ہے امام الانبیاء جناب محمد رسول اللہ قید صلی اللہ میرے آقا تشریف فرمانے پیارے جابر بیان کر دینے سیدنا پیارے عمر بن خطاب کو رضی اللہ تعالی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ وارضا تورات لے کے آئے آقا اے تورات اللہ کم الحاکمین نے جناب موسیٰ نبی تے نازل کیتی ہے اور علیحدہ ہو کے تورات پڑھن لگ پئے آلوگ میرے آقا تشریف فرمانے گل ایک ایمان دی کرن لگا توجہ کری بات ایک عقیدے دی کرن لگا میرے پاک نبی بیٹھے نے جناب عمر بن خطاب تورات پڑھ رہے نے بڑی مصروفیت دے نال بڑی محبت دے نال پیار نال تورات پڑھ رہے آمینہ دلال تشریف فرمانے آقا دے چہرے دا رنگ بدل گیا نبی دا چہرہ متغیر ہو گیا پیارے ابوبکر بولے عمر کیا تو دیکھتا نہیں نبی کیوں پریشان نے تیری وجہ تو نبی دی بات چھڑ کے قرآن چھڑ کے تورات پڑھ رہے ہیں آمینہ دلال پریشان نے جناب ابوبکر صدیق دی بات پہ عمر بن خطاب بولے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبی و رسولا الگ دارمی دروات موجود ہے آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا او صحابہ سنو سنو لو بدا علیکم موسیٰ فاتبعتموہ ودرکتمونی لزللتم عن سواء السبیل دوسری عزیز الفاظ نے لو کان موسیٰ حجہ فاتبعتموہ ودرکتمونی لزللتم عن سواء السبیل آمینہ بلال نے فرمایا لوگو اگر میری بات نو چھڑ کے موسیٰ دی بات نو منو گے کدی بھی جنت وچ جا سکدے نہ بات نبی دے انال پیار دی کر رہے ہیں نبی نال محبت دی بات کر رہے ہیں آمینہ دلال دا فرمانے اگر میری بات نو چھڑ کے میرے قانون نو چھڑ کے میرے دستور نو چھڑ کے میرے شریعت نو چھوڑ کے میرے فرمان نو چھوڑ کے میرے آرڈر نو چھوڑ کے میرے سنت نو چھوڑ کے موسیٰ دی بات منو گے موسیٰ ربی دا آرڈر منو گے موسیٰ علیہ الصلوۃ والسلام دی بات تسلیم کرو گے کدے جنت نہیں جا سکتے میں جی بات کہنا چاہنا میرا ایمان ہے کعبہ رب دی قسمیں آقا دا قرآن موجود ہے نبی دا فرمان موجود ہے یہ دستور موجود ہے مکمل ثابت حیات موجود ہے نبی دی شریعت موجود ہے یہ دین موجود ہے یہ لوگوں ایک جنت رستہ ہموار موجود ہے کعبہ رب دی قسمیں قرآن نو چھوڑ کے حدیث نو چھوڑ کے جو کسی دی بات پیچھے لگے گا کسی مفتی دی بات پیچھے کسی امام دی بات پیچھے کسی مجتہد دی بات پیچھے کسی بڑے دی بات پیچھے کعبہ رب دی قسمیں جن آقا دی بات نو چھڑیا نبی دے قرآن نو چھوڑیا نبی دے فرمان نو چھوڑیا او کدی وی جنت وچ جا سکدا اللہ میں تو سچا پیار نصیب فرما دے امام الانبیاء جناب محمد رسول اللہ تو کیوں نہیں بول رہا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان دینے وانا العاقب الذی لیس بعدہ نبی جن میرے بعد کو نبی نہیں آئے گا میرے بعد کو رسول نہیں آئے گا توجہ کر سونے آل ختم نبوت دار
سالار آیا نبوت دے بوہے نو ہے مار آیا ہن نواں نبی جگ اتے آ کوئی نہیں سکدا نبی جی دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہاناں دی رحمت کہلا کوئی نہیں سکدا نبی جی دے رتبے نو پا کوئی نہیں سکدا شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے آسمان وال تیر وانگو کمر ٹکڑے کر کے دکھا کوئی نہیں سکدا نبی جی دے رتبے نو پا کوئی نہیں سکدا ایک بات نبی نے پیار دی کرنا چاہنا نبی نے محبت دی بات کرنا چاہنا اللہ اکبر کبیرہ غصہ نہ کری سونے پھرن پیر چگتے جو برسا ڈڈیاں دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا بولو روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا نبی جی دے رتبے نو پا کوئی نہیں سکدا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا کام بھی اللہ نبی دا نام بھی اللہ قرآن دا دوسرا مقام ہے توجہ کر سونیا ویرا اللہ اکبر کبیرا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم آخر دعوانا الحمدللہ عطا فرما رہے تھے محترم قاری عبدالرزاق طاہر صاحب